شہید میر عبدالکریم محمد حسنی بیزنجو و شہید میر آدم جان محمد حسنی بیزنجو شیخ ابراہیم بزک بیایت منی بیلو یلان دوستو عزیزو سنگتان روشن حیالیں ہمبلان سرفت ببت نیکو بدان من پا شما شیری گشان گوشی بدارت مردمو آ وقت دورو نوبتان سردار نواب ہم شورتان توپک و زہم و تورتان آسو دگو شر گورتان واریں بلوچ اشکات کتان چو کئی گرا پوستات کتان چو لیڑوا ترک جتان ٹپ زیمی حرک کتان بیزان تو بیزانک کتان کورمیم و بی وانک کتان میشو پسی شوانک کتان جنجالیے دیمپاں کتان چو بگجتو سارباں کتان پیش برتو دارش چتان زنبل تگاری کشتان بادگیر و بانش بستگان پس ظالم سرواجہاں پراہیں ڈگار سنگار کتان گوکو جگو ننگار کتان ہشکی زمین آباد کتان واجہ گو چکان شاد کتان نام ششک نیما برانت مزدور مدام درپا درانت واجہ ورانت مرگو کباب بزگر شدو گجنا عذاب دہکان بنا واجہ سرا حقل دنچو نوکرا گریت وروکیں رسترا حقا زبر کن بزگرا سیرنت حبس کاو قدیم کاردار پتو رب کریم نائب چو ساز دمبورگا دانت حریمان تورگا گامی دوگام دیما ترات پا واجہ حکمہ سرات دانے سرا ٹپو اجان دانکے غریب دزی مکان ای حال کے میرا رستگات عبدالکریم ابرستگات کیرو کمانی بستگات صبر زرابان گوستگات اوپار تیل سستگات بات حاکمانی نستگات عبدالکریم جاری جتاک بیدر ورین کاری کتاک بیایت بلوچان جم ببیت وطما وطا ہمدم ببیت یک جاہو گیگو گوم ببیت پس ظالمان چو زم ببیت حق کے پڑا محکم ببیت کسی مدند کسا ششیک سردار نواب نیک ملک بیایت کنت کولو قرار گومم ببیت ہورو ہوار بازت شماو بے شمار ڈنگ جن ترا روچی ہزار مالی ملام سیاہمار دنیا پتو لنجو تہار دن خط کنے صحبے ودار دیما برو گاما مدار آئندگا چھکے بچار کولو قرار وعدہ کتان میرے عزیزو سنگتان کولوا اواران سران جاؤے میرو متبران میرے رشید و ہان جان عبدالحمید گشتان کداند مچی دیما ترانکانت مسینگا دستائے جان عبدالکریم ما گونتویں ہر جہ برے گونتو رویں ما گون ترا یک جاہ بیں جنگ پڑا ہمراہ بیں ہمراہی میرے آدم جان پر ناکوا تیرو کمان باغا پر چوکے باغ پان پر ست کو دلو پر زبان جرگہ جمیں تک حاکمان بیوارتاں سہتو دمان لبو ملامانی گمان نزت پراہاں ای جہاں کپتم آسو ہنگران عبدالکریم گو بزگران مالی ملام منکران جاری جتگما کشوران گٹا ندیما ناشران سرداران گوشتک فہرشان گو میرو میرے ہمسران ماچت ترا والا تران ہمراہ گوما افسران انچو مکن تو ڈاہو شور واسکان تییا نیستیں زور مرچی بوار کولا وتی مستیں زرے چھولا وتی و چھما وزیر نولا وتی درستیں کشاری پتویں سرسبزنو برنجو جویں پیلار و پورک شندیا جوری گلیو کمبیا کوٹو شلگ وادیا داتک ترا ما نیکدار گوں کچگا ہورو ہوار نندو بکن کشتو کشار ظلم مئیگاں کار مدار و حق کے مبھی گوان کو توار عبدالکریم داتیں جواب سردار امیرو پر نواب آمرت کے کولان ورانت پر لالچو لبان زرانت آچا منی راہ درانت مرت پا وتی کولان مرانت حاکم نواب پرزورتاں اولاکش ڈٹیں بورتاں مالواریا پزورتاں سرکار گوما ہورتاں ہمراہ منی بی نورتاں چمش پچنتو کورتاں بی ہمتو بی زورتاں پیلانی دیما مورتاں زندہاتیا در گورتاں حاکم گوات گورپا گوران تو زنڈیں وزیرو گورنران تحصیل دارش نوکران آ حاکمانی لشکران چا حق و قانون دران پا بزگان جوری بران ایر کپت ظالم میں بگان روپانی کو دانو پگان کڈو گدان مانداشتگان کشتو کشارش سوتکگان گو کو پسش ہم برتگان نو بے گناہش کشتگان کشتش کریم داد وادیا سرگفتگان بربادیا شاہو فقیریں دل مراد کشتش گل چوکاں بے پساد تپل نچارنت بے سواد شالا وباتنت نامراد
400 بلوچ دستگیر کتاگ ماتش چوکا دیر کتاگ حزدار و نالا بند کتاگ بیشتر مشالا بند کتاگ گرما گما گرم جلا قہریں زمستان دلا ایر پرتگاں برف پہ تلا ویران رہیں بازار کتاں بازیں چہلکاں گار کتاں پدمنتگیں گموار کتاں میرا کتا جو بے حساب آرامی دید تک نیک واب حالی رسیں تک پشتاب پیغام یلیں میرے شتا سرکار چوابا پات کتا جاور بتا ملک بدل دیرش کتا پیشی نوال آسانگریں سوچو کے جل مرزت دگارا نو کے پال دہکان بزگر بیتا گل بٹوئے بغزو کنتا واتکا حکومت حرکتا سرداری کرنا جتا عبدالکریم میں برکتا بندیں بلوچ آزاد کتاؤں دیمپا وتی حلقاں شتاؤں باغے وتی واہند بتاؤں سرکارہ کت سردار ملاؤں داتی دپا ترندیں لگاؤں بازی چا ملکا کشتاؤں بازی من جیلا بند کتاؤں ترکوک نکت ظلم بتاؤں چک شادگوں ماتو پتاؤں سال 12 وستو شتاؤں سردار دلا رنجی گتاؤں درد و غماں سجی گتاؤں اتکاں علم ہانے گوراؤ اورنا چا سردار درا تانکہ بجن شیریں نرا عبدالکریم نامہ ورا گوں آدمہ بے درورا سر چسم کن کسی ادا بیتیں ششک پما پدا میرا نچارے تھا آقبات سہمارے دنبی کو لگا تو وابیں پلنگی پادی کو تو ٹپی و زیم و قادی کو تو گامی بلاہیں چستی کو تو باری بلاہیں بستو گو ماہ سوچکانے جمبرات چارشنبے صحبے سرات میرات کگت پرزی و شان ہمراہی گونت آدم جان زنگو دلیریں پہلوان ترانی کتب گو مردمان جاؤے سر کردیں سران گو بیوسو گو بزگران کت سہرکا حلقی تباہ چکانی کب گپتک بی گناہ نے ڈاکٹرو نے کے دواہ دل انگتا میں گو شما مارا حیال انت قوم وتی ماپا نہیں زہگاں گمی حال سر بتک پس ظالمان عبدالکریم اتکگ ادان زیری تلمہاں لشکرا سیمت سلاح بندیں گورا کہتے من میڈن نے سرا دیمپا امید اوٹلا چاگرد کند کو ہو ڈلا گو اشرفو گو شیر دلا تیرمان دو دیما ہور کنان ہونا نہاری کور کنان پشتا نکنزید شیر بیم دنگے مزار عبدالکریم جنگی نترسیں آدم جان ہمدر ورنگوں کنگران دو گوں سیاہ مٹھ نوید انگت جوان گٹھ نوید کائنت تیرچہ سنگران لگن دلا چوک ہنجران دور دینت شیریں نران بنتیں شہید برکو پلانگ صوب کنت روباہ کانگ میرا جنانت کینگا ستیر سرا ست سینگا جنگے پڑا کپت بیگتا بیتک شہیدی قسمتا روحا چو مرگا بال کتاگ جانی زمین نے مال کتاگ پرسی کی وڈو نال کتاگ جاؤ گما بدحال کتاگ 6 سال نگوٹ تک جمبرا پا دورے میر کمبرا جی مرتگان پھلو بہار روچو شپا بیتان تہار دردی بیتان کلین دیار جنگت حقوں باطلا پاج ہم نبر تک قاتلا و شیری کما تک ذیل و بام منپا تئی جاہو مقام بزک زرید پتو مدام راج ترا سہریں سلام راج ترا سہریں سلام